ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى ۋە ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى سېپىدىكى بارلىق پارتىيە ئەزالىرى، ئەزىز ۋەتەنداشلىرىم، بۈيۈك ئۇيغۇر مىللىتىم، ياخشىمۇسىلەر؟ مەن ۋەتەندىشىڭلار ئابلاجان لەيلىنامان، ئامېرىكىدىن سۆزلەۋاتىمەن. ئەزىز ۋەتەنداشلىرىم، ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى 2020-يىلى 3-ئاينىڭ 7-كۈنى قۇرۇلغان كۈنىدىن تارتىپ ھازىرغىچە 4 يىلغا يېقىن ۋاقىت جەريانىدا ئىزچىل تۈردە ئۆزىنىڭ نىزامنامىسى ۋە خەلقىمىزگە بەرگەن ۋەدىسى بويىچە، بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مېنىڭدىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دېگەن ئەڭ جەڭگىۋار ئىدېئولوگىيىسى بىلەن يولغا چىقىپ، ئالدى بىلەن خەلقىمىز ۋە ئۇنىڭ ھۆرلۈك، ئازادلىق، مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن چوقۇم ۋە چوقۇم مىللەتچىلىك، يەنى ئۇيغۇرلارنىڭ ۋەتەنپەرۋەرلىك ئىدىيىسىنى يۇقىرى كۆتۈرۈش ۋە ئۇيغۇر غۇرۇرىنى يۇقىرى كۆتۈرۈشنى ئۆزىنىڭ ئەڭ شەرەپلىك ۋەزىپىسى دەپ قاراپ كەلدى ۋە بۇ ھەقتە توختىماي تەشۋىقاتلارنى ئېلىپ باردى ۋە بېرىۋاتىدۇ. ئەلۋەتتە، پارتىيىمىز قۇرۇلغان 4 يىلغا يېقىن ۋاقىت جەريانىدا پارتىيىمىز گەرچە ئىنتايىن چوڭ ۋەزىپىلەرنى ئۆتۈپ، خەلقىمىزگە بەرگەن ۋەدىسىنى تولۇق ئادا قىلالمىغان بولسىمۇ، ئەمما پۈتۈن ۋۇجۇدى بىلەن يېڭى بىر پىكىر، يېڭى بىر ئىدىيە ۋە يېڭى بىر غايە بىلەن يولغا چىقتى. ئۇ بولسىمۇ يۇقىرىدا بىز تىلغا ئالغان پارتىيىمىزنىڭ شەرەپلىك ئىدېئولوگىيىسىدۇر. ئەزىز ۋەتەنداشلىرىم، ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بىر سىياسىي پارتىيە. ئۇنداق بولغان ئىكەن، بىزنىڭ خەلقىمىزنى سىياسىي جەھەتتىن يېتەكلەش بىزنىڭ پارتىيىمىزنىڭ بىردىنبىر مەجبۇرىيىتى. ئۇنداق بولسا، تاشقى دۇنيادا ئېلىپ بېرىلىۋاتقان ۋە مۇشۇ بىر ئەسىرگە يېقىن داۋاملىشىپ كېلىۋاتقان داۋالىرىمىز، گەرچە قارىماققا كۈچىيىۋاتقاندەك كۆرۈنسىمۇ، ئەمما خەلقىمىزنىڭ ۋەتەن ئىچىدىكى ئاھۇ-زارى، سىياسىي ئەھۋالى، تۇرمۇشى ۋە كۈندىلىك ھاياتى ئىنتايىن، ئىنتايىن ئېغىر بىر باسقۇچقا چۈشۈپ قالدى. دېمەك، بىزنىڭ تاشقى دۇنيادا ئېلىپ بارغان بىر ئەسىرگە يېقىن بۇ داۋالىرىمىزنىڭ كۈچى ۋە قۇۋۋىتى بولمىدى دېگەنلىك. ئۇنداق بولسا قانداق قىلىشىمىز كېرەك؟ تاشقى دۇنيادا كىشىلىك ھوقۇق ۋە ئىنسان ھەقلىرى داۋاسى ئېلىپ بېرىۋاتقان بىر قىسىم تەشكىلاتلىرىمىز بار. ئۇلار ئۆزلىرىنىڭ پىرىنسىپلىرى، نىزامنامىلىرى ۋە ئۆزلىرى خەلققە بەرگەن ۋەدىسى بويىچە قولىدىن كېلىشىچە تىرىشچانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. ئۇلار ئۇ خىزمەتلىرىنى داۋاملاشتۇرۇۋەرسۇن. ئەمما شۇنى ئېنىق ھېس قىلدۇقكى، كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى داۋاسى قىلىش ئارقىلىق خەلقىمىزنى ئازاد، ھۆر ۋە مۇستەقىل قىلغىلى بولمايدىغانلىقىنى بىز تولۇق ۋە تولۇق چۈشىنىپ يەتتۇق. دۈشمىنىمىز دىنسىز، ئىمانسىز، رەھىمسىز، ئىنتايىن سۇيىقەست بىلەن تولغان قەبىھ بىر دۈشمەن. ئۇ پەقەت ئۆزى ئاڭلايدىغان ۋە ئۆزى قورقىدىغان ئوق ئاۋازىنى ئاڭلىمىغىچە، ئۇ ھېچقاچان ئۆزلۈكىدىن بىر ئىنساندەك ھەرىكەت قىلمايدىغانلىقىنى ھېس قىلدۇق ۋە بىلەتتۇق. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلمىقىمىز لازىم؟ شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ پارتىيەمىز ئوتتۇرىغا چىقىپ، خەلقىمىزنىڭ مىللىي غۇرۇرىنى ۋە ۋەتەنپەرۋەرلىكىنى يۇقىرىغا كۆتۈرۈش ئۈچۈن پۈتۈن ۋۇجۇدى بىلەن تىرىشتى. بىر مىللەتنىڭ غۇرۇرى يوقالغان چېغىدا ئۇ مىللەت تولۇق پالەچ ھالەتكە چۈشىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۈشمەن ئىنتايىن ئۇستىلىق بىلەن خەلقىمىزنىڭ غۇرۇرى بىلەن ئوينىشىۋاتىدۇ ۋە خەلقىمىزنىڭ غۇرۇرىنى دەپسەندە قىلىۋاتىدۇ. مىللىتىمىزنىڭ چىرايلىق نارسىدە قىزلىرىنى خىتاينىڭ ماڭقا، ئەشۇ مەينەت، ئەركەكلىرى بىلەن مەجبۇرىي توي قىلدۇرۇپ، مىللىتىمىزنىڭ قېنىنى، مىللىتىمىزنىڭ كىملىكىنى ۋە مىللىتىمىزنىڭ يىلتىزىنى قۇرۇتماقچى بولۇۋاتىدۇ. ۋە بۇ ئارقىلىق بىزنىڭ ئەركەكلىرىمىزنىڭ غۇرۇرىنى دەپسەندە قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر مىللىتى چوقۇم ئۆزىنىڭ مىللىي غۇرۇرىنى تىكلىمىگى، بىر مىللەت سۈپىتىدە ئۇيۇشۇپ، ۋەتەنپەرۋەرلىك ئىدىيىسىنى يۇقىرى كۆتۈرۈپ، دۈشمەنگە قارشى ئىنتايىن كۈچلۈك شەكىلدە ۋە ئۇ ئاڭلايدىغان تىلدا ھەرىكەت قىلىش ئۈچۈن چوقۇم ئۇيغۇرلار بىرلىشىپ، ئورتاق بىر نىشان ۋە غايە ئۈچۈن ھەرىكەتكە ئۆتمىكى لازىم. جىق كېچىكتۇق. شۇنداقتىمۇ، زىياننىڭ نەرىدىن يانساڭ پايدا شۇ دەپتىكەن كونىلار. گەرچە قانچە جىق كېچىككەن بولساقمۇ، ھېلىھەم دەرھال توختىتىپ، بىر مىللەت سۈپىتىدە ئۇيۇشۇپ، دۈشمەنگە قارشى شىددەتلىك زەربە بېرىشنىڭ يولىنى ئىزدەش ۋاقتىمىز كەلدى. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئىزچىل تۈردە تەشۋىقات ئېلىپ بېرىپ، تاشقى دۇنيادىكى خەلقئارالىق سىياسەت ۋە خەلقئارالىق قانۇنلارنىڭ ئۇيغۇرلارنىڭ تاشقى دۇنيادا بىر ھۆكۈمەت قۇرۇپ ۋە ئۇنىڭغا ئاشۇ دۆلەتتىكى قانۇنلاردىن ئۈنۈملۈك پايدىلىنىپ ۋە خەلقئارالىق قانۇنلارنىڭ يول قويغان ۋە قىلسا بولىدۇ دەپ بېكىتكەن پىرىنسىپلىرىغا ئاساسەن، تاشقى دۇنيادا دۇنيا تىنچلىقىغا ۋە دۇنيادىكى بارلىق مىللەتلەرنىڭ خاتىرجەم، ئىناق ۋە ئىجال ياشىشىغا تەسىر كۆرسەتمەسلىك شەرتى بىلەن، چوقۇم ئۆز ئالدىغا ئەسكەر تۇرغۇزۇپ، ھۆكۈمەت قۇرۇپ ۋە ئۇنىڭ ئاساسىي قانۇنلىرىنى، ئالىي سوتلىرىنى ۋە ۋاقىتلىق ئارمىيىسىنى قۇرۇشقا بولىدۇ دەپ بىز خەلقىمىزگە خەلقئارالىق قانۇنلاردىكى ماددىلارنى ئايرىم-ئايرىم ھالدا ئوتتۇرىغا قويۇپ، بىز بۇنى خەلقىمىزگە كۆپلەپ ئاڭلاتتۇق. مانا مۇشۇنداق ئىنتايىن كۈچلۈك ۋە ئۈنۈملۈك ھەرىكەت ۋە ئىنقىلاب كۈرەشلەرنى ئېلىپ بارىدىغان بۇنداق بىر ھۆكۈمەتنى شەكىللەندۈرۈش ئۈچۈن بىر قىسىم ئۇيغۇر قېرىنداشلىرىمىز 2004-يىلى شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنى جاكارلىدى. بىز يۇقىرىدا دېگەندەك، مانا مۇشۇنداق كۈچلۈك خەلقئارالىق قانۇنلاردىن پايدىلىنىپ، چوڭ ۋە ئىنتايىن زۆرۈر شەرەپلىك ۋەزىپىلەرنى ئېلىپ بېرىش ئۈچۈن يولغا چىقتى. ئەمما ئازراق ۋاقىت ئۆتكەندىن كېيىن، دۈشمەن ئىنتايىن ھىيلىگەرلىك بىلەن بۇ سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ ئىچكى قىسمىدا پارچىلاش ئېلىپ بېرىپ، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن قىسقىغىنە ۋاقىت ئىچىدە شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى دېگەن بۇ ئىسىم تۆت-بەشكە پارچىلىنىپ، بەش پىرېزىدېنت، بەش پرايم مىنىستىر بولۇشتەك ئادەمنىڭ غىدىقىنى كەلتۈرىدىغان، ئادەمنىڭ نومۇسىنى كەلتۈرىدىغان، مىللىتىمىزنىڭ شەرىپىنى يەرگە ئۇرۇپ، ئۇنىڭ خەلقئارادىكى ھۆرمىتى ۋە قىممىتىنى يوقىتىدىغان ناھايىتى بىر سىياسىي جەھەتتىن چوڭ چېچىلاڭغۇلۇققا يولۇقتۇق. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مانا مۇشۇنداق بىر مۇھىم ئورگاننىڭ دۈشمەن تەرىپىدىن ۋە ئىچىمىزدىكى بىر قىسىم ساتقۇنلار تەرىپىدىن بۇ دەرىجىدە ۋەيران بولۇپ كېتىپ، خەلقىمىزنىڭ بىر مىللەت سۈپىتىدە ئۇيۇشۇپ، دۈشمەنگە قارشى شىددەتلىك بىر ھەرىكەت ئېلىپ بارىدىغان بۇنداق بىر ئورگان، يەنى ماشىنىسىنى پۈتۈنلەي پاچاقلاپ تاشلىدى. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بۇ ئېچىنىشلىق ئەھۋاللارنى نەزەردە تۇتۇپ، ئۇيغۇرىستان ۋاقىتلىق ھۆكۈمىتىنى جاكارلاش ئارقىلىق، بۇ بەش-ئالتىغا بۆلۈنۈپ كەتكەن ھۆكۈمەتلەرنى بىرلەشتۈرۈشكە مۇتلەق بولمايدىغانلىقىنى نەزەردە تۇتۇپ، پۈتكۈل خەلقىمىزنىڭ بىر مىللەت سۈپىتىدە بىر تال، بىر تال، بىر تالدىن بېلەت تاشلاش ئارقىلىق ئۆزلىرى سۆيىدىغان ۋە ئۆزلىرى قوللايدىغان ۋە شۇنداقلا ئۆزلىرىگە ۋاكالىتەن خەلقئارا سەھنىلەردە بىردىنبىر دىپلوماتىك مۇناسىۋەتلەر ئېلىپ بېرىپ، كۈچلۈك كېلىشىملەرگە ۋە نىزامنامىلەرگە قول قويۇشتىن ئىبارەت بۇنداق بىر ۋەزىپىنى ئىشىنىپ تۇرۇپ تاپشۇرۇپ بېرىدىغان ئۆز ھۆكۈمىتىنى قۇرۇپ چىقىشنىڭ نەقەدەر زۆرۈرلۈكىنى جاكارلىدۇق. دەل شۇ پەيتتە قانداقتۇر يەنە بىر قىسىم كىشىلەر ئوتتۇرىغا چىقىپ، پۈتكۈل شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمەتلىرى بىلەن ئايرىم-ئايرىم كۆرۈشتۇق، كۆرۈشۈۋاتىمىز. بىز ئۇلارنى بىرلەشتۈرۈپ بىر ھۆكۈمەت قىلىش ئۈچۈن بىز سايلام كومىتېتى قۇرۇپ چىقتۇق. چوقۇم بۇنى بىرلەشتۈرەلەيمىز دېگەنلىكى ئۈچۈن بىز ئۇلارغا نەق ئاشۇ ۋاقىتتا 80 كۈن سايلامغا، يەنى 11-ئاينىڭ 12-كۈنىگە 80 كۈن ۋاقىت قالغاندا پارتىيىمىز ئېلان چىقىرىپ، قارار چىقىرىپ، 80 كۈن كۈتىدىغانلىقىمىزنى، ئەگەر مۇشۇ 80 كۈن ئىچىدە بۇلار ئۆزلىرى خەلققە بەرگەن ۋەدىسى بويىچە بىر ھۆكۈمەت بولۇپ ئۇيۇشالمىسا، ئۇ ھالدا ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ خەلقىمىزنى يېتەكلەپ، پۈتكۈل دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تارقاقلىشىپ ئولتۇراقلاشقان ئۇيغۇرلار بار رايونلارغا بېلەت تاشلاش ساندۇقى ئەۋەتىش ئارقىلىق، ئاشۇ يەردىكى خەلقلەر مەيلى ئاۋاز بەرسۇن، بەرمىسۇن، شۇ يەردىن چىققان ئاۋازلار بىلەن خەلق تەرىپىدىن سايلانغان بىر ھۆكۈمەتنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىمىز ۋە شۇ ئارقىلىق بىز يۇقىرىدا دېگەن خەلقئارالىق قانۇنلاردىن ئۈنۈملۈك پايدىلىنىپ، بىز رەسمىي شەكىلدە ئۇيغۇرلارغا بىر ھۆكۈمەت، يەنى بىر تال ھۆكۈمەت قۇرۇپ چىقىمىز دەپ ۋەدە بەردۇق. ئەزىز ۋەتەنداشلىرىم، دۇنيادا ھېچقانداق بىر دۆلەتنىڭ ئىككى ھۆكۈمىتى بولمايدۇ. بىزنىڭ ئىككى ئەمەس، بەش-ئالتىغا پارچىلىنىپ كەتكەن بۇ قېتىمقى ھۆكۈمىتىمىز ۋە ئۇنى بىرلەشتۈرىمىز دەپ ئوتتۇرىغا چىققان بۇ بىر قەدەر ئىلغار پىكىرلىك دەپ قارىغان شەخسلىرىمىز ھەم مەغلۇپ بولدى. مەغلۇپ بولدىلام ئەمەس، ئۇلار ئەتراپىغا خەلقىمىزنى بىرلەشتۈرۈپ، ئومۇميۈزلۈك خەلق سايلىمى ئېلىپ بارىمىز. ئىلگىرىكى ھۆكۈمەتلەر بۇنداق سايلامنى ئېلىپ بارالمايۋاتىدۇ دېگەندەك شوئارلارنى توۋلاپ چىقىپ، نەتىجىدە 11-ئاينىڭ 12-كۈنى بۇ يىل ئۆزلىرىمۇ بىر ئىنتېرنېتتە بەش-ئالتە ئادەم يىغىلىپ، ئىلگىرى ئۆزلىرى ئەيىبلەۋاتقان پارچىلىنىپ كەتكەن ھۆكۈمەتلەردىنمۇ ناچار ھالدا 5-10 ئاۋاز بىلەن ئۆزلىرىنى رەئىس، پارلامېنت، ئاۋام پالاتا رەھبەرلىرى دەپ سايلىشىپ، تېخىمۇ خەلقىمىزنى نومۇس قىلىپ قويدى. يېتەر، خەلقىم! بىز ئىلگىرىمۇ دېگەن، ئۇيغۇرلارنىڭ سىياسىتى چوقۇم ئۇيغۇرلار تەرىپىدىن بېكىتىلمىكى لازىم. بۇ دېگەنلىك، ئۇيغۇرلار چوقۇم ئۆزىنىڭ سايلاش ۋە سايلىنىشتىن ئىبارەت بۇنداق بىر شەرەپلىك ھوقۇقىنى ئىشلەتمىكى لازىم. مىللىتىمىز ئۇزۇن يىل ئۆزلىرىنىڭ سايلاش ۋە سايلىنىش ھوقۇقىدىن ئۈنۈملۈك پايدىلىنالمىغان مىللەت بولغانلىقى ئۈچۈن، ئۆزلىرىنىڭ قولىدا نەقەدەر كۈچلۈك بىر ئەڭگۈشتەرنىڭ بارلىقىنى بىلمەيۋاتىدۇ. ئەزىز ئۇيغۇر مىللىتىم، بىز تاشقى دۇنيادىكى سىياسەتلەرنى كۆرۈۋاتىمىز. ئامېرىكىنىڭ ئەھۋالىنىمۇ كۆرۈۋاتىسىلەر، ياۋروپا دۆلەتلىرىنىڭمۇ ئەھۋاللىرىنى كۆرۈۋاتىمىز. توغرا، بىر قىسىم رېزوليۇشن، يەنى قانۇن قارارلارنى چىقىپ ماقۇللىدى. ماقۇللاۋاتىدۇ. ئەمما قانۇن قارارلارنى چىقىرىش ئاسان. ئۇنى ئىجرا قىلىدىغان چېغىدا بۇلار كۈچكە ئىگە بولىدۇ. ئەمما ھازىر چىقىۋاتقان تۈرلۈك ئۇيغۇرلار ھەققىدىكى قانۇن ۋە قارارلارنىڭ ئىجرا قىلىش كۈچى بولمىغاچقا، خىتايغا قارشى چىقىرىلغان بۇ قانۇن نىزامنامە، يەنى رېزوليۇشن قارارلارنىڭ ئىجرا قىلىنىش كۈچى بولمىغانلىقى ئۈچۈن، يەنى خىتايغا مەجبۇرىي ھالدا شۇنى ئىجرا قىلدۇرالمىغانلىقى ئۈچۈن بۇ نەرسىلەر ئۆز جايىدا قېلىپ قېلىۋاتىدۇ. بۇ بىر قانۇنىيەت. ئۇ قانۇن چىقىرىلىپ، ئۇ ئىجرا قىلىنغان چېغىدا كۈچكە ئىگە بولىدۇ. ئۇنى ئىجرا قىلالمىسا، ئۇ بىر قۇرۇق سۆزگە ئايلىنىپ قالىدۇ. دۆلەتلەر مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى ياۋروپا بولسۇن، قايسى دۆلەتلەر بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇلار ئالدى بىلەن ئۆز پۇقرالىرىنىڭ مەنپەئەتىنى ۋە ئۆز دۆلىتىنىڭ مەنپەئەتىنى نەزەردە تۇتىدۇ. ۋە شۇنداق ۋەدە بېرىپ ۋەزىپە ئالغان بولغاچقا، ئۇلار قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مانا مۇشۇ خىتايغا ئوخشاش رەھىمسىز بىر كوممۇنىست ھاكىمىيىتى بىلەن ئىقتىسادىي جەھەتتىن ۋە سودا-سېتىق جەھەتتە بۇلار بىلەن ھەمكارلىشىشقا مەجبۇر. كۆرۈۋاتىمىز. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بۇ قېتىم شى جىنپىڭ ئامېرىكىنىڭ سان فرانسىسكو شەھىرىگە كەلگەن يىغىندا ئۇچراشتى. گەرچە ۋاشىنگتونغا ئالاھىدە كەلمىگەن بولسىمۇ، سان فرانسىسكودا ئۇچراشتى. ئەينە خەلقىمىز ھەممىڭلار يىغلاۋاتىسىلەر. بىز بايدېنغا ئىشەنگەنتۇق. ئۇ بىز ئۇيغۇرلار توغرۇلۇق بىر ئېغىزمۇ گەپ قىلىپ قويمىدى، دەپ رەنجىۋاتىسىلەر. مېنىڭچە بۇ رەنجىشىمىز خاتا. چۈنكى بىز بىر مىللەت سۈپىتىدە ئورنىمىزدىن تۇرۇپ، ئۆزىمىزنىڭ مەسىلىسىنى ئۆزىمىز ھەل قىلمىقىمىز لازىم. دۈشمەننىڭ ئەنە ئاشۇ قەبىھ سىياسىتى ئاستىدا قىرىلىۋاتقان، خورلىنىۋاتقان، غۇرۇرلىرى دەپسەندە بولۇۋاتقان بۇ مىللەت ئۆزى ئورنىدىن دەس تۇرۇپ، دۈشمەنگە قارشى بىر كۈچلۈك ئىستراتېگىيە تۈزۈپ، ئۆزىنىڭ شۇ كوممۇنىست خىتاي، گەرچە قانچىلىك كۈچلۈك بولسىمۇ، ۋاقتى كەلسە ئۇنىڭغا قارشى كۈرەش قىلىشتىن، قولىغا قورال ئېلىپ، ئۇنىڭ بىلەن ئۇرۇش قىلىشتىن يانمايدىغان بىر قۇدرەتلىك، بىر ئەقىللىق، بىر جەسۇر مىللەت ئىكەنلىكىمىزنى ئاڭلاتمىساق، ئۇ ھالدا ھېچقانداق بىر مىللەت ياكى دۆلەت ئۆزلىرىنىڭ ئەتىۋارلىق بالىلىرىنى ۋە قىممەتلىك قوراللىرىنى كۆتۈرۈپ چىقىپ، بىزگە ياردەم بەرمەيدۇ، ئەزىز ۋەتەنداشلىرىم. بۇ مەسىلە بىز ئۇيغۇرلار ھەل قىلىدىغان، بۇ مەسىلە بىز ئۇيغۇرلار بىر مىللەت سۈپىتىدە ئورنىمىزدىن دەس تۇرۇپ ھەل قىلىدىغان مەسىلە. ھازىر بىزنىڭ كۆپلىگەن سىياسىيونلىرىمىز ئوتتۇرىغا چىقىپ، شەرقىي تۈركىستان مىللىتى، شەرقىي تۈركىستان دېگەن شوئارنى ئىنتايىن كۈچلۈك ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ھېچنەدە شەرقىي تۈركىستان مىللىتى دېگەن بىر مىللەت يوق. ئۇيغۇر دېگەن بىر مىللەت بار. ئىلگىرىكى ۋاقىتلاردا راست، بىزنىڭ قازاق، قىرغىز، ئۆزبەككە ئوخشاش قېرىنداشلىرىمىز شۇ ۋەتىنىمىزنىڭ سۈيىنى ئىچىپ، نېنىنى يەپ، بىز بىلەن بىللە ياشاپ، شۇ يەردە ئۆتكەن بولغانلىقى ئۈچۈن، تاشقى زوراۋان كۈچلەرگە قارشى ئۇرۇش قىلغان چېغىمىزدا، ئۇلارنىڭمۇ قورال ئېلىپ، بىز بىلەن بىرلىكتە كۈرەش قىلغىنى راست، بۇ بىر ھەقىقەت. ئۇنىڭ بىلەن ۋەتەننى ئۇلارغا بۆلۈپ بېرىش شەرت ئەمەس. دۇنيادىكى ھەرقانداق دۆلەتلەردە كۆپلىگەن مىللەتلەر ياشايدۇ. ئەنە ئاشۇ ئۆزلىرى پۇقرا بولۇپ ياشاۋاتقان دۆلەتكە ئىچكى ۋە تاشقى زوراۋان كۈچلەر ھۇجۇم قىلغان چېغىدا، شۇ يەردە بىر پۇقرا بولۇش سۈپىتى بىلەن قولىغا قورال ئېلىپ كۈرەش قىلىش ئۇلارنىڭ مەجبۇرىيىتى. قازاق، قىرغىز، ئۆزبەك قېرىنداشلىرىمىزمۇ ئەنە ئاشۇنداق قىلدى. ئۆز پۇقرالىق مەجبۇرىيىتىنى ئادا قىلدى. ئەمدى ھازىر بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۆز ئالدىغا دۆلەتلىرى بار. ھازىر ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى پەقەت ئۇيغۇرلارلا ھەل قىلالايدۇ. ئەمما قازاق، قىرغىز، ئۆزبەك قېرىنداشلىرىمىزنىڭ يەنە بۇنىڭدىن كېيىنكى ياردەم بېرىشىنى ۋە بۇرۇنقىغا ئوخشاش دۈشمەنگە قارشى بىز بىلەن بىر سەپتە تۇرۇشىنى ئەلۋەتتە چاقىرىق قىلىمىز، ئارزۇ قىلىمىز ۋە ئۈمىد قىلىمىز. ئەمما بىز چىقمىقىمىز لازىم بىر مىللەت سۈپىتىدە، بىز ئورنىمىزدىن تۇرمىقىمىز لازىم بىر مىللەت سۈپىتىدە، بىز قىلمىقىمىز لازىم بۇ كۈرەشنى، بىز تۆكمىكىمىز لازىم بۇ قاننى. ئەمما خەلقئارادا مانا مۇشۇنداق كۈچلۈك پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش ئۈچۈن ئاللا تەرىپىدىن بېرىلگەن ھەقلىرىمىزدىن باشقا، خەلقئارالىق قانۇن تەرەپلەردىن بېرىلگەن ھەقلىرىمىزمۇ بار. ئەمما ئۇنى ئىجرا قىلىدىغان ۋە سىستېمىلىق ھالدا ئېلىپ بارىدىغان، خەلقئارالىق دىپلوماتىك مۇناسىۋەتلەرنى توغرا يۈرگۈزەلەيدىغان بىر ئورگان، يەنى بىر كۈچلۈك ھۆكۈمەت بىزدە يوق. مانا بۇ قېتىمقى ئەڭ گۈزەل، ئەڭ كۈچلۈك شوئار بىلەن ئوتتۇرىغا چىققان قېرىنداشلىرىمىزنىڭ پۈتۈن ھۆكۈمەتنى بىرلەشتۈرىمەن دەپ تۇرۇپ، تۆت-بەش ئادەم يىغىلىپ يەنە بىر ھۆكۈمەت قۇرۇۋېلىشى، دېمەك، بۇ سۈرگۈندە ھۆكۈمەت دەپ ئاتىۋالغان بۇ بىر يۈرۈش سىياسىي قالايمىقانچىلىق ئىچىگە كىرىپ قالغان بۇ كىشىلەردە ئۈمىد يوق. بىز ئىلگىرىمۇ دېگەن، ئەگەر ھۆكۈمەتلەر مانا مۇشۇنداق بىر ئۇيغۇرنىڭ بىر نەچچە ھۆكۈمىتى بولسا، ئۇ ھالدا دۈشمەن بىر ئامال قىلىپ، بۇنىڭ ئىچىدىكى ئەڭ يۇمشاق باشتىن بىرىنى تاللاپ، ئۇنى كۆتۈرۈپ چىقىپ، بىر كېچىدە ئۇيغۇرلارنىڭ بىردىنبىر ھۆكۈمىتى قىلىپ بېكىتىپ، بىزنىڭ خەلقىمىزنى تاشقى دۇنيا ۋە بۇنىڭدىن كېيىن كۈرەش ئىنقىلابلىرىمىزدا ساتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھۆكۈمەتلەرنى پۈتۈنلەي ئەمەلدىن قالدۇرمىقىمىز لازىم. ئۇلار بىر بولۇپ يىغىلالمىدى. بۇ بىرىنچى قېتىم ئەمەس، بىر قانچە قېتىم ئۇرۇندى. ئۇرۇندۇق. ئەمما ھازىرمۇ مانا مۇشۇ 11-ئاينىڭ 12-كۈنىدىن كېيىن ھازىر بىز بىلىدىغان ھۆكۈمەت يەنە تۆت بولۇپ تۇرۇۋاتىدۇ. ئەي ۋەتەنداشلىرىم، قانداق بىر مىللەتنىڭ، بىر دۆلەتنىڭ تۆت ھۆكۈمىتى بولىدۇ، ئەزىز ۋەتەنداشلىرىم؟ نومۇس ئەمەسمۇ؟ بۇ بىر كىچىك بالىنىڭ ئاقچايلام ئوينايدىغان ئويۇنچۇقى ئەمەس بۇ. بۇ بىر مىللەتنىڭ ئىشى، بىر مىللەتنىڭ تەقدىرى. ئەي، ۋەتەن ئىچىدىكى خەلقلىرىمىز ئاڭلىسا، سەت ئەمەسمۇ؟ دۈشمەن بىر مىللەت سۈپىتىدە قىرىپ يوقىتىمەن دەپ كۈچەۋاتسا، بىز بىر مىللەت تۇرۇپ بىرلىشەلمەيۋاتىمىز. ئەي، مىڭلارچە، ئون مىڭلارچە، يۈز مىڭلارچە خەلقىمىزنى قىرىپ ئۆلتۈرۈۋاتىدۇ ھەر كۈنى. قانداق قىلغان چېغىدا بىرلىشىمىز، ئەزىز ۋەتەنداشلىرىم؟ بىر مىللەت ھېچقاچان تۈگەپ كەتمەيدۇ، تۈگەپ كەتمەيدۇ دەيمىز، توغرا. ئەمما بىز يۇقىرىدا دېگەندەك، بىر مىللەتنى تۈگەتمەيدىغان نەرسە ئۇنىڭ مىللىي غۇرۇرى ۋە ۋەتەنپەرۋەرلىك ئىدىيىسى. بۇنىڭدىن ئايرىلغان مىللەت يوقىلىپ كېتىدۇ، ئىشىنىڭلار. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئۇيغۇرىستان ۋاقىتلىق ھۆكۈمىتىنى ئېلان قىلىپ، بۇ ۋاقىتلىق ھۆكۈمەتكە تايىنىپ تۇرۇپ، خەلقىمىز تەرىپىدىن قۇرۇلىدىغان يېپيېڭى بىر ھۆكۈمەتنى ئوتتۇرىغا چىقىپ، خەلق بىر تال، بىر تال، بىر تالدىن بېلەت تاشلاش ئارقىلىق پۈتكۈل دۇنيانىڭ كۆز ئالدىدا دېموكراتىك سايلام ئېلىپ بېرىپ، خەلقئارانىڭ ۋە ئامېرىكا باشلىق ياۋروپا دۆلەتلىرىنىڭ بۇ خەلقىمىز تەرىپىدىن قۇرۇلۇپ چىققان ھۆكۈمەتنىڭ ئارقىسىدا تۇرۇپ، بۇنىڭ بىلەن رەسمىي بىر دىپلوماتىك مۇناسىۋەت ئېلىپ بارىدىغان بىر ۋەزىيەتنى شەكىللەندۈرۈشىمىز لازىم. خۇددى تىبەتلەرنىڭ سۈرگۈندە ھۆكۈمىتىگە ئوخشاش. ئۇنىڭ ئۈچۈن ھازىرقى پارچىلىنىپ كەتكەن بۇ ھۆكۈمەتلەر ھازىرغا قەدەر قەتئىي بىرلەشمىدى. بۇ قېتىم تېخىمۇ كۆردۈڭلار، ھېچ بىرلەشمىدى، ئەكسىنچە بىرلەشتۈرىمىز دەپ چىقىپ يەنە بىرنى قۇرۇپ ئولتۇردى. مانا بۇلارنىڭ ئەھۋالى. توختا دەيدىغان ۋاقىت كەلدى. تۇر دەيدىغان ۋاقىت كەلدى. بىز بەلگىلەيمىز بۇ سىياسەتنى، بىز بېكىتىمىز بۇ ھۆكۈمەتنىڭ رەئىسىنى، بىز قوللايمىز بۇ ھۆكۈمەتنى، بىز ئارقىسىدا تۇرىمىز بۇ ھۆكۈمەتنىڭ، سېنى تونۇمايمىز دېيەلىشىمىز كېرەك. بۇلارنى ھەل قىلىشنىڭ ئۇسۇلى بۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى خەلقىمىزگە ئېلان قىلغان ئۇيغۇرىستان ۋاقىتلىق ھۆكۈمىتى خەلقىمىزگە بەرگەن مۇشۇ 80 كۈنلۈك ۋەدىسى توشقاندىن كېيىن جىددىي ھەرىكەتكە ئۆتۈپ، ئالدىمىزدا، مەيلى ئۇ بۇ يىل بولسۇن ياكى كېلەر يىل بولسۇن، قاچاندا خەلقىمىز ئۆز ئېڭىدىن توغرا كۆرۈپ ئۆتكۈزۈپ، مېنىڭ بىر تال بېلىتىم بىلەن سايلىنىسەن، مېنىڭ بىر تال ئاۋازىم بىلەن بېكىتىلىسەن ۋە مېنىڭ ئاۋازىم بىلەن ئېلىپ تاشلىنىسەن دەيدىغان خەلق تەرىپىدىن قۇرۇلۇپ، خەلق تەرىپىدىن قوغدىلىدىغان، ئۇيغۇر مىللىتى ئۆزى قۇرۇپ، ئۆزى ئارقىسىدا تۇرىدىغان بىر ھۆكۈمەتنى خەلقىمىز چوقۇم سايلاپ چىقىپ، ھازىرقى بۇ بەڭباش سىياسىي قالايمىقانچىلىققا خاتىمە بەرمىكىمىز لازىم. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر مىللىتى، تاشقى دۇنيادىكى ئۇيغۇر مىللىتى دەرھال ئىتتىپاقلىشىپ، بىرلىشىپ، بىر مەركىزىي ھۆكۈمەتنى قۇرۇپ چىقىپ، ھازىرقى پارچىلىنىپ كەتكەن ھۆكۈمەتلەرنى تامامەن ئەمەلدىن قالدۇرمىقى لازىم. بۇنىڭدىن باشقا يول يوق. ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە ئۇيغۇرىستان ۋاقىتلىق ھۆكۈمىتى مانا بۈگۈندىن باشلاپ مۇشۇ لېكسىيىمىزدىن كېيىن بىز خەلقىمىز ئىچىدىكى بارلىق مۇشۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمەت دەپ ئاتىۋالغان بىر قانچىغا بۆلۈنۈپ كەتكەن، پارچىلىنىپ كەتكەن ھۆكۈمەتلەرنىڭ قالايمىقانچىلىقىدىن جاق تويغان، ئۇنىڭ ھەقىقەتەن خاتالىقىنى ھېس قىلغان بارلىق زىيالىي، ئۆلىما، ئاچا-سىڭىل، ئاكا-ئۇكا، قېرىنداشلىرىمىزنىڭ بىز بىلەن بىرلىكتە ئۇيغۇر مىللىتى ئۆزى تەرىپىدىن قۇرۇلۇپ چىقىدىغان ۋە ئۆزىنىڭ ئاۋازى بىلەن ئوتتۇرىغا چىقىدىغان بىر ھۆكۈمەتنى بەرپا قىلىپ، يەنى مەركىزىي ھۆكۈمەتتىن بىرنى قۇرۇپ، ئۇنىڭ ئارقىسىدا تۇرۇپ ۋە ئۇنى خەلقئاراغا تونۇتمىقىمىز لازىم. بۇ خىزمەتلەرنى تولۇق ۋە ساغلام ئېلىپ بېرىش ئۈچۈن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە ئۇيغۇرىستان ۋاقىتلىق ھۆكۈمىتى پۈتۈن ۋۇجۇدى بىلەن بۇ قېتىمقى ئېلىپ بېرىلىدىغان مەركىزىي ھۆكۈمەت قۇرۇش سايلىمىنىڭ تەييارلىق خىزمەتلىرىنى جىددىي باشلايدۇ ۋە داۋاملىق خەلقىمىزگە ئاڭلىتىپ تۇرىدۇ ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى يۇقىرىدا بىز ئېيتقان بارلىق ئۇيغۇر خەلقىنىڭ يېقىندىن بىز بىلەن ھەمكارلىشىپ، بۇ قېتىمقى سايلام ئېلىپ بېرىش بىزنىڭ بۇ كومىتېتىمىزغا، يەنى سەھىپىمىزگە قېتىلىپ، بىرلىكتە مۇزاكىرە ۋە مۇنازىرىلەر ئېلىپ بېرىپ، خەلقىمىزنى بۇ كىرىزىستىن قۇتۇلدۇرمىقىمىز لازىم. شۇڭا بۇ قېتىمقى سۆزىمىزدە مۇشۇنچىلىك ئاڭلىتىپ تۇرىمىز. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى نۇتۇقلىرىمىزدا، لېكسىيەلىرىمىزدە بۇ بىز دېگەن خەلق تەرىپىدىن، ئۇيغۇر خەلقى تەرىپىدىن قۇرۇلىدىغان ۋە بىر تال، بىر تال بېلەت تاشلىنىپ ئېلىپ بېرىلىدىغان بۇ سايلام قايسى شەكىلدە ئېلىپ بېرىلىدۇ؟ ئۇنىڭ سايلام تەرتىپلىرى قانداق بولىدۇ؟ ئۇنىڭ نامزاتلىرى قانداق بېكىتىلىدۇ؟ دېگەنگە ئوخشاش، مۇشۇ خەلقئارالىق سايلام قانۇنلىرىغا ئۇيغۇن پىرىنسىپلاردىن پايدىلىنىپ، قانداقتۇر ئىلگىرىكى ھۆكۈمەتلەردەك ئۇ يەر بۇ يەردىن تۆت تال ئادەمنى يىغىپ كېلىپ، خەلق ۋەكىلى دەپ، ئۇلارنى يىغىپ بولغاندىن كېيىن، ئۆزلىرى ئىشىنىدىغان ئادەملەرنى ئەتراپىغا يىغىۋېلىپ، ئاندىن تۇيۇقسىزلا بىر كېچىدە ئۆزىنى پىرېزىدېنت قىلىپ كۆرسىتىدىغان بۇنداق ئىشلارغا خاتىمە بەرمىكىمىز لازىم. دۆلەتنىڭ رەئىسىنى چوقۇم بارلىق تاشقى دۇنيادىكى ئۇيغۇر خەلقى بېكىتمىكى لازىم. شۇ مۇناسىۋەت بىلەن ھەممىڭىزلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ئاللا بۇندىن كېيىنكى ئىشلىرىمىزدا يار ۋە ياردەمچىمىز بولسۇن. كېيىنكى لېكسىيەمىزدە كۆرۈشەيلى. كۆپچىلىككە رەھمەت.